هذا البرنامج ملك للإذاعة التونسية. الفرقة التمثيلية للإذاعة الوطنية تقدم باب الفلة. باب الفلة مسلسل إذاعي من تأليف حسنين بن عمو وإخراج محمد المختار لوزير. بطولة منيا الهيشري وعماد الوسلاتي. ريحة مشوي. ايه. أوه، شيخة عندك العادة يا نيجرو. إمالة يا خويا، خوك كيف العادة ولا لا يقطع عنا عادة. ايجي اقعد بحذايا واحكي لي. هاي يا محلاها قاعدة. شنو؟ ايش بيك تتنهد هك؟ تقولش عليك هززها على ظهرك. ترى ايه والله تا وجهك اصفر وعينيك فيك قعبير وامورك لا اله. فين كنت يا ابو العز؟ كنت يا نيجرو، ما تسألش، خليتو نحكي لك بعد شوية. ميسالش على كيفك، اما قلت لك القداع ذاب كي الملحة، لا عاد نشوفه في الجيارة ولا في باب تزيرة ولا في السباغين. اش ثم؟ لقيت اخي لقيت كنز ولا كنز؟ شكون قال لك؟ كيفاش عرفت يا نيجرو؟ يا شبيك يا ولد فتيمة؟ ما لاباس؟ يا شبيه وجهك تبدل على غفلة. أنا شبيك تضحك يا نيجرو؟ حسبت روحك لقيت كنز وفقت بيك. إيه هو يا راجل وجهك ما هواش متاع كنوز. يا جماعة تو هذا وجهه وجه كنوز. هذا ولد فتيمة من اللي عرفته ديما تر. زيدش يا نيجرو. نبصر معاك يا ابو العز. يا سيدي نقولوا لقيت كنز، ذهب ولا ياقوت ولا بلا من البلاوات. ترجع للربط تبي الحرام ما نلقاو حتى ريحتك ما نلقاوها. شنو تو نيجرو؟ فدلك ولا بالمجد؟ خوك العزيز راجل وعمره ما ينسى اصحابه هكا تو. إيه نعرف ونعرفك راجل ووليدها. يا ابو العز هكا خواف. ايه خواف مش ديما، اما وقت اللي جد الجد كذيب ما يخلف كان غبار. صحيح ولا لا؟ ظهري باش نقوم. لا. قاعدة معاك ولا تمرار سيد. باللازمة ما تقوم يا باي، اللي يدخل لهنا ما يخرج كان على 4. ايش بيك ابو العز؟ نفدلك معاك عاد، ما تغشش من خوك النيجرو. نحبك يا ابو العز والعالم ربي. تنحبك نطلع حالك وننسب عليك شوية يا حرام يا اخي. لا مش حرام، اما لحيت لها راك يا النيجرو. يا ابو العز اختانا توا من الفدلكه. امورك هكا مش عجبتني، ما هيش قد ما نحن ابو العز. ها اما ما تحبش جماعة هكا. شو يا النيجرو؟ اش بيك عليا هالليلة؟ زيد على ما بيا ترى. ايوا ماني قلت لك امورك فيها ما فيها يا ابو العز. نعرف الوقت تضيق بيك هكا الدنيا ما تلقى كان خوك النيجرو. صحيح ولا لا؟ صحيح. ما لا احكي لي. احكي لي واحكي للجماعة نتاعنا وتعرفهم راك. يا نيجرو ما نحبهمش يسمعوا. يا ذا اللي بيك باهي، يجي معايا تنمشيو لهاك التركينة. يا جماعة سامحونا. ها اي جاي من هوني من هوني. ايوه اقعد اقعد، استنى الساعة، خذ كلها اللحمة برحمة العزوزة كلها الكل. الإذاعة التونسية الذاكرة الحية. شوف يا نيجرو، أموري تعبة تعبة للسقف. كنت في الحبس. في الحبس؟ الحبس معمول للرجال يا ابو العز، ياك ما طولتش وخرجت. ها؟ دخلت الحبس على خاطر أمانة، أمانة خباها عندي تاجر وضيعتها يا نيجرو، ضيعتها ولا أقول ضاعت مني، والسبب امرأة. ها؟ امرأة؟ هيا وفي عليك الراي يا ابو العز، منين؟ مستانس هكا تحصل؟ حصلت وما نعرفش وين مشات المرأة وين حطت الأمانة. أرض وكانت لهم بلاعة. أمانة وامرأة وتاجر. اي نعم، وتاجر زاد من الكبار. ها؟ أبو العز شكون هالتاجر؟ سي مبروك. ها؟ سيبني سيبني. مبروك؟ سيب يا النيجرو، شو قالك؟ سيبني. مبروك يا ولد فتيمة، وصلت المبروك يا نزق. كيفاش عملت وشكون عرفك بيه؟ ورحمة خويا عبد جبار، سيب يا نيجرو، كان ما تقوليش الحقيقة إلا ما نجيفك لهنا. يا نيجرو يا ديك، نحب نعرف كل شيء. وشنية الأمانة اللي خلاها عندك؟ استنى استنى الساعة، استنى. بالمجد كنت في الحبس. سيب. وأنا حبس، كيفاش طلعت منه سلامات؟ اتكلم. سيب. تكلم. سيب يا نيجرو. تكلم. جماعة تتفرج عيب. سيب. باهي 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 يا نيجرو، تو نحكي لك، سيبني برك. تكلم. اعطيني نشرب وتو نقول لك على كل شيء. الحكاية بدات في نهارها وفات في نهارها. سيب. ما فهمتش ما فهمتش يا ولد فتيمة، على خاطر تلعب بالنار وتلعب براسك وبراسي معاك. نحب نعرف كل شيء وش قاعد ساير في الربط وانا ما في علميش. وانت ايش دخلك في هالموضوع؟ سيب. تعدت 8 أيام على حملة البير، وفاقت حبيقة، فاقت مدقدقة وهي حاسة اللي ثم حاجة نقصت منها، تقولش عليها مسلوبة، لين ولات تخاف من الحتلة. شريفة كابتي، شنو حوالك توا؟ كيفاش تحسي في روحك؟ لاباس يعيشك. لا حبيكة، شنو حوالك انت؟ حتى انا نحس في روحي متاكدة، لا عندي قدرة ولا حين حن. ولا بالسيف ما قمت، كنت ناوية باش نطلع عليك وقت اللي السعدية قالت لي اللي انت ما تقدرش، وحبيت نسألك فرد مرة اش وقع لي، واش جرالي صباحة اللي فطرت معك العصيدة حتى اليوم هذا؟ بنيتي اش باش نقول لك، نبيدي كيفك. ليه ليه يا الحبيبة ليه؟ انتي سحرتني وبعتني للجنون، بعتني ليهم يا حبيبة، راني مانيش نحسب روحي شريفة متاع قبل. شريفة يا بنيتي، ما عملت كان اللي قالوا لي يعملوا، مكتوب في كفك حنا وعلاش بينك اللي باش تولي مرأة قوية، عندك اللي ما عند النساء. الإذاعة التونسية تقري الكف الذاكرة والغيب. الحية. وتشفي المرضى وتكتبي الحروزات وتهتكي الستر وترى اللي ما راهش البشر عنا. ما حشيت باش نكون سحارة. نكره الخدمة وما نحبش ندجل على الناس كيما تعمل انت. ما وش تدجيلة حنا، توا وليتي مرأة مرت جني. أوه، يا فضيحتي يا فضيحتي. يا مهبولة يا مهبولة، عندك حق، ما تعرفيش اش معناه. راكي باش تولي حاجة كبيرة، الناس الكل تحت رجليك. نا حبيقة وما أدراك، وما عادش نظهر قدامك. نا وليت وزيرتك تو، خديمتك، فهمتي ولا؟ ما حشتيش، نحب روحي كيما عبد ربي، نمشي ونجي كيما نحب. اسمع شريف، باش نقول لك حاجة، الكلام هذا يموت هنا، ما نحب يسمع به حتى حد. لو كان تحكي هكا ولا الهكا نمشوا الزوز في داهية، يا ما يطير عقلي ولا عقلك، هكاك ترسينا مجانين بالمنجد. ردي بالك تزلقي وتقولي على اللي جرى، ردي بالك. خير على خير، وربي قتلوا ما يذي يسكتوا. هنا يا الحبيقة يحرص عليا جن. هنا اش عندي زايد؟ فاش قام؟ اسكتي، وطي صوتك لا يسمعونا، راكي ما تعرفيش قوتهم. رسول لطيف، عقارهم عقارة حن، جدينيناش عانيت منهم، عانيت اللي ما يعرفوا كالربي سبحانه. لزك الهالبليه، ما لقيت ما تعمل، مغرومة بالشر. قل لي يا عزوزة، ناوية تخليني هنا في هالدار المشومة؟ لا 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 لا، لا حنا تنجمي تخرجي وتدخلي وقت اللي تحبي، أما على شرط. إن شاء الله خير. شنو هو هالشرط زايدة؟ يلزمك ترجعي لهوني قبل ما يتيح الليل، يلزمك تباتي هنا، ما كانش شنو؟ مازالش ولا تهبط اللطف على راسك مصيبة. وعزيز، عزيز يا الحبيب، عزيز راهو ضاع توا، وين ندرج راه فيه، نخليه ننساه على خاطرك وخاطر هل. يزي من الكلام ويزي من الهبال، عاملة عقلك امرأة. أنا عزيزي اللي تحكي عليه واحد هامل ضايع، لا يبل ولا يعل. اش تستني منه؟ وفات الرجال من البلاد، ما لقيتي تكبي ساعدك كان معاه هو، ليه؟ وزيد على هذاك ودونه، انت تو وليتي امرأة ماخذة واحد منهم، امرأة معرسة وفي حرمة راجل شومي. وعلى سعدي، يا ربي سبع الطاف، اش عملت لك يا ربي، اش عملت لك؟ وما عدتيش تنجمي تقربي من الانس، سمعتي؟ أنا قلت لك وشاهد الله على من ظلم. باهي، هذا الكل عرفناه. نجمشي توا تقول لي فين عزيز؟ قل لي بركي عايشك يا الحبيب. هات راسكم بوسو. لا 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 حنا فاش قام؟ انت توا تنجمي تعرفي خير مني، ما كي وليتي منهم. حبيك لبيك من الشرق يجيك من الغرب يجيك، ماله تبارك الله وعيني ما تضرك. قولي لهم يقولون. هاي تو يزينا عاد من الحديث الفارغ، ارتاحي شوية وتو نقول للأولاد يحضروا لك بيت قمقومة على كيف كيفك. ليه؟ نحب نخرج يا الحبيبة، نحب نخرج في الديت، روحي طلعت هنا، نحب نشنطل على داري وعلى دنيتي ونشوف الناس والوجوه الباهية. خليني. أنا شدتك، هونوا الباب قدامك، ماني قلت لك أمرك اليوم صباح بيدك. هما شريفة ما تنسيش النصيحة، يلزمك ترجعي لهنا قبل ما يتيح الليل. اسمعي كلامي ما تلعبيش بروحك يا شريف. خليني نمشي تو. شريف. ذاكرة وطن. ما نزيدش نوصيك. محروس، يا محروس، يا طنبلة. نعم، أنا جاي. نعم يا شريفة. شنو هالحس هذا؟ اش ثم؟ السقيفة معبية بنسايل. اش بيهم زاده؟ اش يحبوا؟ كيف العادة يحبوا على لاله حبيقة. باهي باهي، ثماشي باب اخر منين نخرج؟ ثم هيا معايا. أمي عايشك ما تقولش لاله حبيقة. ما تخافش ما تخافش، ما نقولش لك حبيقة بتاعك. قل لي برك، هاك شفت الشجرة وسمعت. هيا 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 من هنا. لا استنى، اقف. ظهري سمعت حاجة من غادي. شنو زيادة؟ حتى هي دار ساكنة فيها شنو؟ اسمع، اقعد هنا خليني نمشي نشوف. نعرف هالبقعة هذه ديما يجيوها السراق على خاطر تهز المخزن المونة. باهي باهي، برا هاني واقفة نستنى فيك. باهي. ربي يستر يا ربي، يا ربي يستر يا ربي يا ربي. ضربني شدوه. وين ماشي يا محروس؟ محروس اخلط عليه. ومش ضربني. شد يلا شد، ما تخليش يغلط منك. خنقني. محروس. هاني شديتك. ايش الهون يا كلب؟ وين باش تفلت تو؟ سيب يا بنات، سيب. العزيز. باب الفلة، تأليف حسنين بن عمو. شارك في هذه الحلقة رفيعة، صابر درويش، الرزق العوني، حافظ خليفة، زهير بن تردايت، مراد مراد، عماد حداد، ولطفي العكرمي. اللحن المميز للأستاذ عبد الحميد بالعلجية. هندسة الصوت صالح السفاري وعبد المنعم المهيري. توظيب الإنتاج فاطمة الحسناوي وعماد حداد. ساعد في الإخراج عماد الوسلاتي. باب الفلة، إخراج محمد المختار الوزير.